على المحاضرة التقديم الأعطاقية يعني المسيطة الجميع وطبعاً استشعر من خلالها من كامل القصة الثانية بنادى وقصير الدكتور حاكم المهاجي برضو حكام معانا القصة الثانية بس بقى من الحاجات الموجودة في النظر لكل شيء check this title management of systemic lupus erythematosus and I can see hits on the points يعني نضع النقط على الحروف. You should have a clear mind and a clear plan, especially إن إحنا الأوبستريشن عايزة قرار وقرار واضح مش محتاجة theoretical details بس عايزة قرار واضح. Accordingly, أنا today I'm going to speak في points D. أول حاجة I'd like to highlight this issue, multidisciplinary team and management should be multidisciplinary. There's an organization between the different doctors. I'd like this point to congratulate Dr. Amal again. We should have a multidisciplinary approach. They're very important. The next point, the very, very important, to start with is the pre-pregnancy counseling. Zainab Dr. Shreef, and health advice for pregnancy or not, pre-pregnancy counseling, or even before marriage. Thirdly, the obstetric management, now condition already when pregnant. Fourthly, the postpartum care and the blood aid. What allowed the safe therapies during pregnancy and breastfeeding and medications that here. These are the points I'm going to tackle today. Esmahuli to start with Albert Einstein. Well, quote C, Albert Einstein, and the most incomprehensible thing of the world is that it's comprehensible. أينشتاين بيقول إن أكتر حاجة مش مفهومة في العالم إنه مفهوم. لو سألت ناس كتير دكتور كتير يقول لك نو I know systemic lupus is pregnancy. بس لما تجو إن ديبس نوليدج للأسف تجد إنه النوليدج مش going to the depths as he said. ده يدفعنا to say that systemic lupus erythematosus is a challenging problem. Why it's a challenging problem? Because of three main parts. Simply, this is an idiopathic problem. We don't know the etiology. We have to have a problem. And to face something, you don't know the etiology. And to face the magoob. And next point, it is an autoimmune disease with a great problem. And then it comes into the backbone of the body, the immune system. So you have a problem in the immune system. And you don't know the etiology. And it ends by multi-organ involvement. The trouble after, and the gratin all over the body. You find all different system pathologies. You can imagine at the end trouble موجودة بتend like you have a form of disease characterized by remissions and exacerbations or relapses and exacerbations. So it's a challenging problem. عشان كده Albert Einstein صحيح في قوله. Whatsoever, لو حبينا نبص نظر العالم يبص ازاي البيبر دي اسمها الجيو ابيديميولوجي اوف سيستميك لوبس ارزيماتوزس published في الجورنال المشهور ده 2 years ago, couple of years ago. وهايلايتنج قد ايه الانسيدنس موجود في العالم بيتكلموا عليه كورلد وايد بروبلم. الكونكلوجن عشان ما اطولش عليكم في الاستاذ قالوا ادوا افكت اول اثنيك جروبس جميع الناس في العالم معرضين للسيستميك لوبس. النكست بوينت ان الافرو كاريبيانز ومنهم احنا اول ناس معرضين فولود باي ذا ايشنز فولود باي ذا يوروبيان. الريشيو ويمن تو مين 10 تو 1 علشان كده الفيميلز افكتد اكتر. رايت؟ More importantly, it affected women for the childbearing periods, بنسبة 1 in 500. عشان كده نقدر نقول إن هو disease of females mainly. The very important point.
whatsoever بغض النظر بقى ايه تريجنج فاكتور هل هي العمليه مش عارف الجينيتك باك جراوند الانشتاين بار فيروس ديفرنت ايتيولوجي بتنتهي بالاكتيفيشن بتاع الميم سيستم والكي سيلز والانتي بوديز وعدم قدره الكي سيلز على الكلاريفيكيشن والكومبلكسز والكومبلكسز تنتشر في البودي وده ادى الامريكان كولج اوف روماتولوجي ان تضع ستاندردايز كرايتيريا انا مش هفوت فيها طبعا بس يعني الدكتور عمل يعني انا يمكن معجب بالكلام اللي حضرتك قلتيه واللي شكسبير بياكده شكسبير قال قول جميلة جدا قال the work of our life is the mingled view the good and the end together يعني عايز يقول ان توب الحياة او رحلة الحياة هي رحلة مغزولة ما بين الامل والالم I believe in the latest of systemic lupus erythematosus is here the work of that life is ill work لان هي طبعا زي ما اتفقنا وزي ما انتم شفتوا incomprehensible and apparently comprehensible accordingly I'd like to start with كان دكتور نسا ولادة by the pre-pregnancy counseling that this is the first and the most important point we have to check the disease activity before pregnancy زي ما زميلي دكتور شريف قال that's very important even before marriage لو جات لي before marriage لازم to check the disease activity we surprisingly you may say for the lady please don't try pregnancy advice against pregnancy الولادة قرار علمي طبعا احنا كلنا بنعتمد على ربنا عشان ساعات الدكتور لها احمالي وانا وانت على الله ماشي احنا كلنا معتمدين على ربنا ما فيش خلاف بس بنركن الى العلم we have to respect the science عشان ادي قرار right the third one if she contemplated pregnancy what are the risks and finally the drugs right so to check the disease activity system واضح هنا جدا to check the heart first look for the pulmonary hypertension the valve heart disease the cardiomyopathy لو patient فيها cardiomyopathy او pulmonary hypertension For sure, advice against pregnancy. لا بمنتهى الوضوح حضرتك don't try pregnancy. لأن دي she is going to lose her life one and two. بنسبة 50%. نسبة عالية جدا one and two. So clear advice against the pregnancy. So check the cardiology. Do echocardiography. Be في أول visit before pregnancy, even before marriage. The next point, check the respiratory system. You may have pulmonary fibrosis and constrictive lung problems. So clear advice against pregnancy. Check the renal condition. لو العيانة فيها end stage disease with stage 5 و 4 زي ما الدكتور حسين هيتكلم وهيستفيد أكتر مني advice against pregnancy very clearly straight away. مش عاجبها رأيي الحرة بس ده الرأي العلمي. Okay? She will pay a heavy price. She will pay her life. Check the hematology and the immunology. هل هي من antiphospholipid group or not? So this is very, very important. The pre-pregnancy counseling. Which may end by advice clearly against pregnancy. Okay? The next point, again, from this assistant you will have one of two. Either the quiescent disease, اللي الواحد بيتمناه, وهو ده اللي بيبقى بدون associated antiphospholipid syndrome or hypertension or renal involvement. The quiescent stage D, risks fear of miscarriage, stillbirths or fetal growth restriction. المدهش والجميل ما بيختلفش عن الناس العاديين اللي معاهم باك جراوند لما بنعمل في ريسيرش بنقارن دول بالناس الستاندرز ما بيختلفوش عن الحوامل العاديين اللي ما عندهمش سيستميك لوبس وبالتالي كويس الديزيز ده ان فيفر اوف ماي براكتس وده اللي انا اشجعه On the other side of the coin, now in pregnant women, فيها active systemic lupus or lupus nephritis or anti-ro-anti-la, anti-phospholipid antibodies زي ما الدكتور شريف قال، دي بقى الهاي ريسك جروب. ودي اللي فيها الازعاج ودي اللي بتحتاج المالتي ديسيبلينري سيتنج اللي هو ترانسليتد انتو ان اكسبرت تيم مش اي حد ده اكسبرت تيم اوبستريشن فيزيشنز روماتولوجيست اند نيفرولوجيست ستاف اند اذرز اف نيدد اند هيماتولوجيست بيدخل معانا كمان دي محتاجه كلير بلان خطه واضحه جدا للست دي احنا هنعمل لها ايه فروم ذا ستارت هنعمل لها ايه اول سؤال هنشوفها كل قد ايه ده اسمه الانتي نيتال كير ات ليست وان In every month, at least, مرة في الشهر لازم أشوفها. At least, every four weeks. في كل مرة هشوفها. Check the disease activity. Check the blood pressure, the proteinuria, and the assessment of fetal growth. أنا بتكلم in a clinical way. عشان الناس أرجو أنكم فهمين وصلنا مش حد obstetrician هنا. فكل visit بتشيك الحاجات دي. At least, visit مرة في الشهر. ممكن تبقى أكتر according to the situation.
يعني لو لقيت ان البيبي فيه ترابل في الجروس بتاعته عملنا دوبلر في جروس هجيبها افري كابل اوف ويكس افري كل اسبوعين مش هتبقى بقى كل شهر انا ممكن اجيبها بعد شهر الاقي البيبي لوس زي ما الدكتور شريف قال وانا كده اللي مش عامل الايه كود بريب ولازم ابقى واعي جدا وانس ان الايه تشينجز معانا في الدوبلر والبيبي از جوينت تو بي لوس اند بريجنسي حتى ايفن لو بريتر هي دي التريكس اللي بتقع الدروكس اللي عشان يقول لازم اكسبرت تيم النكست بوينت الومن اللي فيهم انتي رو انتي لار اللي انا شفتهم من البري بريجنسي كونسلنج دول بالذات لازم الفيتال هارت ريت اعده احنا عندنا لو بالسفريشن عارفين ان البيبي جوينج فور فيتال هارت ريت ويتش از هاي بيوصل 160 عشان الاميون سيستم لسه اماتيور فلما الاقي البيبي فيتال هارت ريت قليل يعني في براديكارديا دي معناه ان البيبي ده غالبا عنده هارت بلوك لازم اوديه يبعت ايكو كارديوجرافي يعمل ايكو كارديوجرافي في التايم ده من 18 ل 20 اسبوع ولو استيل حتى ما طلع ليش بعيدها تاني عند 28 weeks نسبة الكونجنتال هارت بلوك في البيبيز دي 3% الأخطر إن ممكن البيبي يحصل له حاجة اسمها فيتال هايدروس ويموت من الأسايتس اللي مشهورة بتاعت الناس بتوع الـ RH دول اسمهم إميون فيتال هايدروس هنا مجموعة اسمها نان إميون فيتال هايدروس اللي مش بسبب تعرفين البلد جروب والـ RH في سيكتور تاني بيحصل لهم فيتال هايدروس اسمهم نان إميون على طول سلس هو الدزيز ده ولازم أكون مستعد بالأحداث دي لو حصل علشان كده مهم جدا جدا تدتكت ان البيشن دي فيها الانتي رو والانتي لو زي ما الدكتور شريف قال ما بقاش بلايند واعملها كانها عينه عاديه انا اضفت ايه لازم اخد بالي البيبي هنا معرض جدا جدا للانسولين سو اتس كوايت ان فيري فيري امبورتنت تو تشيك ذس بوينت ذا بوسيبيليتي اوف لوبس فلير زي ما الدكتور شريف قال الامور تنزعج لان احنا قلنا الديزيز بينتهي بريلابسس واكزربيشن مره ثانيه بنربط الاحداث بالبري بريجنسي كاونسلنج لما يكون الست دي عندها فلير في اول من 3 شهور ل 6 شهور قبل الحمل دي خطر جدا انها يجي لها فلير اثناء البريجنسي عشان كده افضل دي اشجعها انها ما تحملش دونت تراي بريجنسي لما تقعد في الكويس ستيج لان لو شجعتها وفي فلير في 3 الى 6 شهور قبل البريجنسي توقع الفلير اثناء الحمل يبقى جينا المستيك هنا منين؟ من البلان من تخطيط الدكتور ما عندوش فيجن ما عندوش رؤيه للبيشنت بتاعته مش انترستد اورايت النكست بوينت برضه بنتكلم بيقول ايه بقى؟ الماجوريتي اوف ذا فليرز بتحصل في السكند هاف اوف بريجنسي مش في الفيرست سيمستر في السكند هاف اوف بريجنسي لان البردن اوف بريجنسي وقتها بيبتدي يظهر فالبردن بيزيد بيبتدي الفلير يزيد دي بوينتس فيري فيري امبورتنت سكرين فور جستيشنال دايبيتس لازم العيانه دي ابوت كيب ان اي على العيانه واعمل لها سكرين فور جستيشنال دايبيتس دي عيانه بتاخد استيرويدز تاخد ميديكيشنز تشالنجينج فور ذا بانكرياس Already pregnancy في حد ذاته diabetogenic state. So if you do a summation, you will have a high risk for gestational diabetes. فلازم أنا أتشيك مسبقها وأدور إن يجي لها gestational diabetes ولا لا. مش لما استنى لما يحصل لي الدايبيتس ويخش لي في البروبلمز بتاعته، وأقعد أنا أتفرج أقول إيه ده وإيه اللي حصل. علشان كده البلاننج ده شيء very very important في أي حد في الطب أو بوجه عام. Proper planning ده very very important. اللوبس فلير. زي ما اخويا الحبيب وزميلي الدكتور شريف قال لما بيحصل لوبر فلير احنا بنتلخبط. هبوت ات نمور كلينيكال وستريكت واي من منظوري انا العيانه لو انا جيت لقيت في انيميا في البلاد بيكتشر هقعد اسال يا ترى دي الفسيولوجيكال هيمودايليشن بقى بتاع البريجنسي ولا دي الانيميا الهيموليتك بتاعه اللوبس حيره بقى ما البريجنسي بتسبب حاجه اسمها فسيولوجيكال هيمودايليشن فلو انا كاتنج ات شورت فروم ذا ستارت ابقى مريح نفسي. البوينت الثانيه لو جالها بروتينوريا يا ترى تحصل لها بري اكلامسيا ولا دي من النفرايتس زي ما الدكتور حسين هيتكلم حيره برضه فانا لو من الاول شايف قبل بريجنسي ان عندها بروتينوريا انا كده مريح نفسي ده البري بريجنسي كاونسل او البلاننج الجوينت سويلنج كل الستات في مصر بتشتكي من الحمل دخلت في الشهر الخامس السادس تيجي يا دكتور حاتم انا رجليا وظهري بيوجعوني دي ايه؟ دي ميكانيكال ارثرالجيا لان مع احترامي الشديد جدا الستات في مصر موست اوف ذيم مش كلهم يا اوفر ويت يا اوبيز يعني انا عارف ان دي بتزعل الستات بس دي الحقيقه يعني فاللي عندهم دول ميكانيكال ارثرالجيا وفيوجن ولا يا ترى دي سينوفايتس بقى بتاعت الايه سيستميك لوبس كل دي حاجات اوفر شادو وبتكلم كلينيكال الفيشيا لاش زي ما في ميلازما بتاعت البريجنس في ستات بيحصل لهم هنا كده من البريجنسي في زي ما الدكتور شريف قال المرض راش ففي اوفرلاب واضح لو جالها سيزر دي اكلانسيا ولا دي بقى نيوروسايكاتريك لوبس واللي عملت سيريبرال فينس ثرومبوزس حيره واضحه
الحل الحيرة دي انك تعمل proper planning. Right? Proper planning هيقيني كتير من الحيرة بتاعت النمص الفلاني. دي very very important issue. ودي الهيد سم اوف ذا بوينتس زي ما احنا بنقول النقط على الحروف. الريسك اوف سومبومبوليزم. العيانة دي هاي ريسك اوف سومبومبوليزم بس مين؟ في شروط محددة مش كلهم. مش كلهم عشان ما يجيش على كل الاقتحاءات اللي ما ادتنيش شغالين ليه؟ لو العيانة فيها انتي فوسفوليبيد سيندروم يعني سيستميك لوبس وانتي فوسفوليبيد وفيها باست هيستوري وبريفيوس فينس ثرومبوليزم دي حاجة خطيرة جدا. خطيرة جدا. التانية اللي فيها أكتر من 3 ريسك فاكتورز. الثرومبوليزم له اسيسمنت له سكور لو فيها أكتر من 3 ريسك فاكتورز دي حاجة خطيرة جدا برضه. حتى لو مفيش فيها باست هيستوري وإيه؟ وفينس ثرومبوليزم. البيشنت دي لازم تتعرض للثرومبوبروفلاكسس طول الحمل بندي لهم نفلويد هيبرين والمدة 6 ويكس بعد الولادة. ده فيري امبورتنت ايشو. العيانة دي مهمة جدا. أنا I respect the science. وI respect the guidelines. And I respect the Royal College exactly. مش عشان أنا ممبر في إيميل فيها ومتحيز ليه بط. لأن هما أنا بشوف بيدوا سيرفيس العالم بيحطوا الجايدلاينز ببلاش فري. تخيل حاجة ممكن تروح على الموقع وتنزلها فري وتاخد المعلومات. وبنصح زمايلي كلهم الاوبستريشن نقرا الجايدلاين ده بالذات هاو تو ريديوس ذا ريسك اوف ثرومبوزس اند امبوليزم ديورينج بريجنسي. مش زي الامريكان كولج. الامريكان كولج بيدفع فلوس بدفع انا بال 50 و 60 دولار عشان اجيب جايدلاين من الامريكان. انما الانجليزي بيحطوا الجايدلاينز بتاعتهم فري. خش على موقع رويال كولج اوبستريشن اند كولجز هتجد كل الجايدلاينز كليك هتنزل اللي انت عايزه فري. جو انجوي ريدنج. بتجيك الجايدلاينز دي هي المختصر المفيد للريسيرش. الابحاث العلميه تتصفى تطبقها في البيشنت ازاي؟ ده المختصر المفيد بتاع الجايدلاينز. وبتتجدد عشان الناس يبقى عندها رؤيه. هي مش حاجه فيكسد يعني ممكن اللي صحيح سليم النهارده بعد خمس سنين بياخدوا ريسيرش جديد ويقولوا سليم ايه ويتغير ايه وهكذا. عشان الناس في ناس بتهاجم الجايدلاينز يقول لك هو قران. عفوا هو مش فاهم ايه الموضوع. هو لو فاهم ان دي ما قاله ريسيرش في العالم في اللحظه دي مش هيقول كده. ودايما في كل جاي لاين يقول لك فاليد زي ما بتشتري اي حاجه كده يقول لك فاليد التاريخ الصلاحيه لحد كام؟ لحد ديت كذا 2012 بعد كده الجروب بيغيروا ويعملوا ابديتنج. فلازم نهتم جدا بالجاي لاينز علشان كده اللي انا قلته اهو الناس واضحين جدا الكلام ده بيتطبق في انجلترا بوضوح قالوا وين ويز بريفيوس ثرومبوزيس ان اكسس انتيفوسفوليبيد سندروم شود بي اوفر بوست خد بالك من بوست انتينيتال ان 6 ويكس بوست بارتم ثرومبوبروفيلاكس. الدنيا واضحه. الدنيا واضحه واضحه. Women with persistent antiphospholipid antibodies دي قضية بنتعرض لها فيها antiphospholipid antibodies بس ايه؟ No previous venous thromboembolism and no other risk factors. العيانة دي close cervix بدون low nuclear weight أثناء الحمل بس لازم تاخد بعض الولادة. أوضحها تاني العيانة اللي فيها antiphospholipid antibodies anticarbolytic واللوبس antibiotic بس ما فيش فيها history of thrombosis وما فيش فيها risk factors مش عيانة obese ولا اكتر من بارا فور ولا هتتعرض لبرولونجد ريكمبنسي اكسترا اكسترا. العيال دي مش هديها هيبرت مش هديها هيبرت بس لازم اديها بعد الولاده مش هديها طول الحمل. انما العيال اللي فيها باست هيستري دي وفيها سيروم امبوليزم وانتي فاسفوليبيد سندروم عيال خطيره جدا لازم تبقى هيبرنايز ثرو اوت بريجنسي لازم. هبتدي امتى بقى اسال لي اسبريجنسي مع اول يوم في حدوث الحمل. وبعض الفلاسفه قالوا the hematologist and the obstetrician should be present at the time of fertilization to give the inhibitor. يعني يبقى واقف لهم وقت ما يحصل الفيرتلايزيشن. دليل انه بيوعي الناس to start heparin as early as possible. ده very very crucial issue. بندي ايه low molecular weight هو الايجنت اوف تشويس. هو ده البريفيرد هو at least as effective as unfractionated heparin even safer عنه. Alright? دي الريكومنديشن اوف ذا كالتشر. ايه اللي هنديه؟ في عندنا ثلاث منتجات الانوكسابارين اللي هو ماركت في مصر باسم كليكسان اكيد كلكم تعرفوه وفي التنزل هارم ماركت في مصر عند الايروهاب. السيرف كاتيجوري اللي هو الدلتا هارم ده مش موجود في مصر على حد علمي اسمه فراكن بس ما تسوقش في مصر على حد علمي الا لو حد عنده معلومه اخرى. النقطه المهمه عشان يبقى براكتيكال بتتفاجئ من العيانه تقول لك انا خدت هيبرين والكل حتى مجالي جلطه برضه. ليه؟ المؤسف اللي اداها الهيبرين ما خدش باله انه له سكيدول بالبودي ويت. هو كل اللي قالوه لدكتور الشركه ادي بس حقنا في اليوم خلاص انا عاتيه. مؤسف ان الدكتور يعتمد على كلام الشركه بس احترامنا للشركه
انت كدكتور لازم تراجع نفسك وتراجع الريفرنس اللي بتقول لك الشركه وتتكلم انك تتعامل مع بودي ويت. انا في تقديري المصريات هنا ما بين 90 to 130 kilograms. This is the dosage for the Egyptian ladies. This one. بس كل ما هتعلى body weight كل ما have to eat to go up. أنا شايف في ستاتنا بتحكوا لكم ما تزعلوش مني بقى أنا speaking in the truth يعني. Right? And there is no comfort in the truth. So this is a very important point. الوارفرين دكتور شريف اتكلم على الوارفرين وقال عنه هنا. الناس مرة أخرى بتذهب بذهنها إلى ما يطلق عليه وارفرين انتريوبس. يقول لك البيبي هيظهر فيه أنومالي إيه؟ وهيبقى عنده مشكله في الجهاز البولز هتبقى مناخيره مطبقه ورجليه مش عارف ايه وظهره مهووس ده الوارفر انتريوباسي. تخيلوا هو بيحصل بس في 6% من الحالات 6.5 بيحصل في الفيرست ترايمستر ما بين 6 و 12 اسبوع وهو دوز ديبندنت. كل ما نباص اكتر من 5 مللي جرام كل ما يبقى اكتر سيمبلي هنوقفه مش هندي وارفر في اول 3 شهور ممكن اديه في الميد ترايمستر او اديه في السيرد ترايمستر. بس الخطوره في ايه الحته الهيدن اللي ما حدش واخد باله منها هي وانا حاطط تحتيها لاين اللي هي الانتراكرينيال هيموريج. المشكله في الوارفرين انه بيكروس البلاسنتا. طب وبعدين؟ لو سبب انتراكرينيال هيموريج عند البيبي هيهيب الانفاركتس. الانفاركتس دي ممكن تبوظ له حاجه زي الاوبتيك نيرف تلاقي البيبي نازل كويس ومتشوك. دي حته هيدن كله جري على الوارفرين امبريوبسي وساب الايه؟ الجزء الهيدن بتاعه. عشان كده بنقول الستوري دي محتاجه اكسبيرينس الدكتور مش اي حد. فأي ما يسبب مش هنفيها وارفة. أنا ليه أعرضها لكده؟ ليه أعرضها لكده؟ ودي عيانة already already التريال أو بريجنانسي فيها محسوبة. ممكن المرة الدور ده التريال أو بريجنانسي تنجح بعد كده ما تنجحش تصديقا على كلام الدكتور شريف. فكيب أن أي أون يور بيشنت. كيب أن أي ابعدها خليك في الهيبرين أفضل. خليك في الهيبرين أفضل. ليه؟ الهيبرين لارج مولكيولار ويت ما بيعديش البلاسينتا فأنت ديفنتلي تراست لو حاطط رجل على رجل ان عمر الهيبرين هيعمل لك مشاكل في البيت ومشاكل على الام معروفه. Right؟ لو هتشفت وبرضه بنحترم راي الهيماتولوجيست للوارفرين بعد الولاده بنبتدي دايما من داي 2 او داي 3 زي ما انتم عارفين مجرد الاي ان ار يبقى اكثر من 2 بنستوب الهيبرين وبنكونتينيو. ده كلام روتيني اعتقد انتم عارفينه. هفرق بري اكلامسا من لوبس نفرايتس ومش هتدخل كتير بس عايز اقول اللوبس نفرايتس بيلخبطونا في الاثنين فيهم هايبرتنشن اوبرتونيريا. وصل وزاوت هيماتوريا، الهيماتوريا لو حصلت بالفيبر نفرايتس اكتر. ويمكن الدكتور حسين هيتكلم هو ممكن يضطر يعمل رينال بايوبسي وهترك له انا السكيلينج نتكلم از ويود لايك يعني علشان يشوف الوضع ايه بالظبط. ولو انا هغير السكيدول بتاع التريتمنت انا عندي لاينز اوف ميديكيشن والعيانه فيها فليل وما بتستجبش عايز اسحب وادخل ميديكيشن ثانيه الوضع معقد هو محتاج يعمل بايوبسي. تو سي واتس جوينت تو هابن. والبيوكسي في البريجنسي مشاكلها كتير منها حدوث البليدنج. ولو حصل البليدنج وان كنترولبل ممكن تنتهي بنفريكتومي. دايليما صعبه جدا. صعبه جدا عشان كده الديسيجن لازم يكون وايزر. البوسيبيليتي اوف بريتيرم ليبر ومره في براكتيكال واي بنقول انا ممكن اضطر انهي الحل. هقول للست لازم تولدي خدي الامر ما عادش قدامنا حل تاني. لو حصل بريكلانس دي معناها ترمينيشن وهنا بيبقى سيفير. لانه ما يبقاش مايلد فريكانسا بيبقى اوكسيدين انصر. فخلاص وي هاف تو سيف ذا لايف اوف ذا مذر. وي لوك ان ذا بريكانسا فور ذا لايف اوف ذا مذر نو ذا بيبي. لو حصل فيتال ديستريس او فيتال جروس ريستريكشن لو بعمل الدوبلر ولقيت البلاد فلو وقف خلاص حاجه اسمها ابسنت ويز لازم اعمل حاجه. حتى لو البيبي سيرف ويز خد يا الامر لو سبته تاني يوم هيحصل له ايه؟ فخلاص محسوب عليا بس انا ما قداميش حل تاني خلاص. يو شود بي a decision maker in the proper time. The third one is the PPROM وهنا الدكتور شريف على حاجة بنقول عليها pre-term premature rupture of membrane. حتة overlooked من دكاترة كتيرة قوي يسيب العيانة دي تتفاجئ تيجي الحق الدكتور حتى لما نزل عليا مية كتير وهي 30 31 أسبوع. العيانين دول عرضة أكتر، عرضة أكتر ليه؟ بياخدوا ستيرويدز. والستيرويدز immunosuppressive بتفيفر الإيه؟ الإنفكشن. والبريجنسي ده جود ميديا للكاندلة فالكاتله بتفلرش مع دول قوي تفضل تاكل في الممبرنس في الممبرنس والدكتور مش واخد باله. البيشن دي محتاجه ان انا امشيها على انتي سيبتكس ثرو اوت بريجنسي. اقول لها خدي البوس البيتادين او دالاس الفاجاينا كريم وات سو ايفر ثرو اوت بريجنسي ده كير. انا مش هستنى لما القصه دي تحصل واقعد اقول اعمل ايه بقى للبيشن بتاعتي ما كانت في ايدك من الاول. يو دونت هاف ا فيجن. يو شود هاف ا فيجن ذا فيري فيري امبورتنت.
السائل ليبر نفسها بيقول حكمة واضحة. Systemic lupus per se is not an indication for cesarean section. ما يجيش قبل الست تعملي حسابك انت هتولد القيصرية عشان قلبك زئبة حمراء، انا اسف. Per se لا. انما لازم يكون obstetric indication. لو حصل gross restriction خلاص. لو البيبي بقى الجروس بتاعه قد كده ومفيش البلاسينتا مش قادرة تقوم بوظيفتها، ما تتوقعش ان مع الكونتراكشن بتاع النورمال ليبر بيبي هيبقى كويس، ده هيحصل له ديس. خصوصا لو قعدت تولد جيرني. فلازم انا بكون taking care ان دي obstetric indication. انما per se is not an indication. حاسس ان انا طولت عليكم وبدات تزهقوا مني. البوست بارتم كير هيشمل اول حاجه ان انا كونتينيو تريتمنت اوف هايبر تنشن. مش انا ولدتك مع السلامه بقى ماليش دعوه بيكي تروحي كده بوست بارتم كلانس، لا لازم اخد بالي من البلاد بريشر بتاعها او اتليست اشارك زميلي كونتينيو في علاج البلاد بريشر لحين ما الدنيا ستت وتهبل. البوينت الثانيه سترونج بروفيلاكسس، هتكمل ست اسابيع انا هتكمل ما ناخدهاش الاستفاده التهريج واقول لها لو ما كملتيش خدي بالك هيجيلك جلطه. والبربيريان هي اكتر بيريد لايبل فيها الايه؟ مش الست ولدت بالكونسبت الف مبروك والناس بتنسى وقت من هذا البوست بارتم بيريد خطيره جدا خطيره جدا. الكونتراسبشن زي ما الدكتور شريف قال هبعد عن الكومبايندمنتس، اي حاجه فيها استروجين او ريحه الاستروجين ثانك يو جود باي. يجي واحد يقول لك ما انا اديتها كونتراسبتيف كومبايند بيلز معينه كده فيها نورج استيميت، ويا دكتور حد ما رسالش يقول نورج استيميت اقلهم في السرنجو في دوس السرنجوز. هقول اوكي بس ده ايه؟ مش في العيانين الهاي ريسك. ما انت ما تجيبليش عيانه هاي ريسك وتقوم حاطط فيها استروجين بغض النظر البرودكت ايه وتقول لي جالها ليه؟ واضحين في الرؤيه دي؟ هو انتهى برايل يقول لك ما انا قريت ان ده اقلهم. ايوه كلامك صح بس الترايلز دي ليه؟ لما قارن العيانين العاديين انما العيان اللي وريني هاي ريسك ابعد عن الاستروجين خالص. ومحطوطه عندنا في الكلاسيفيكيشن بتاع الدبليو تشوف تقسيمه مين اللي ياخد ومين اللي ما ياخدش كلاس 4 يعني ما تاخدش ممنوع دي. فابعد عن الايه؟ كومبايند بيلز خالص واكتر من دي في دي الفلاج. والثالثه بقى ليه؟ هتستوب اللاكتيشن. الاستروجين بيوقف الميلك لاكتيشن بس خطوره الامر الفلاج والدي في دي ابعد عنها. اخد بالي ان الفلاج عالي جدا في البربينيوم فما تجيش هتلاقيها كومبايند بيلز. كل دي الفيجن الرؤيه ذا بروبر بلاننج. انا هعمل ايه للبيشنت بتاعتي؟ This is the point. نقطة بسيطة مش هطول دكتور شريف الصفار، الأدوية إيه اللي هنديها في الحمل الكونتينيو بعد ما بتشاور مع زمايلي والرأي ليهم طبعا لأن هم البلاي ميكرز الأولانيين في سوق الدواء للبيشنت. الكورتيكوستيرويدز والحتة دي بتهمنا حتة جزء البريدنيزولون والهيدروكورتيزون زي ما الدكتور شريف قال هم في ليتل إيفيدنس اللي بيعملوا كونجنتال مالفورميشن أو نيونيتال أدرينال سبريشن لأن من حسن الحظ إن الإنزيمز بتاع البلاسينتا بتكسرهم من حسن الإيه؟ الحظ. بحث بس على الام من السايد افكتس اللي تجيلها لو تدوس على الام مش على البيت. هنا في نقطه بيسال فيها بعض الناس، احنا بندي ديكساميثازون وبيتاميثازون لما نتعرض للتيرمو ليبر عشان تو انهانس لانج ماتوريتي بندي شورت كورس بنديها احنا شورت كورس كويس. فتيجي انا تقول لي طب ما انا باخد كورتيزونات انت بتديني كورتيزون تاني ليه؟ سؤال وجيه جدا. انا بديها ليه؟ لان دول هي بتاخدوا بقى لها تايم بس دول مش هيعملوا مانجي ماتيوريتي. دي التريك اللي غايبه عند ناس كتير قوي لان هم بيتكسروا بالبلاسينتا انزايم. الديكساميسس والبيتا ميسس ما بيتكسرش بالبلاسينتا انزايم فبيجو فور ذا بيبي ويهيت التارجت ويعمل مانجي ماتيوريتي. فلازم الاجابه تكون واضحه للبيشنت وانا بقول لها عشان دول مخصوص لكذا وبقول لها دي شورت كورس هتاخد 3 امب بس خلال 24 ساعه وشكرا تكي مش هتكررني دول. واضحه الرؤيه؟ جزء دي ما بيننا. الاله سايبرين الهيدروكسيكلوروكين زي ما الدكتور شريف قال دول الاو اثناء البريجنس ولا سيما ده زي ما الدكتور شريف قال طبعا هو اكتر مني خبره في الجزئيه دي لما سحبوها للناس وعملوا الزرول اللي هم مش بريجنت جالهم فلاج فما بالك البريجنسي. فعشان كده الاثنين دول الاو ومفيش عليهم انوماليز في الريسيرش واضحه وصريحه. تو ستوب هوقف ايه؟ هوقف الميسوتراكسين مفيش ميسوتراكسين اثناء البريجنسي. هوقف السايكلو فوسفامين الا لو حصل فلير وشاف الدكتور شريف في الجروب ان لابد منه بقى. الفلير ما بيتظبطش مع الحاجات الثانيه. يبقى خلاص اضطرينا زي ما قال بالظبط انا ما قداميش حل ثاني بوست بنفيت كلمه جميله قوي لا انسى بوست بنفيت فيش. ال ال ام اف بيتقلب الى الاذى فيوري. النون ستيرويد تو ستوب اور نوت تو ستوب لازم تو ستوب ان ذا فيرست سايز. يو شود ستوب. ستوب بعد 32 ويكس لان بيحصل بريماتيور كلوجر في التاكس ارتيريوزس. وبيسبب بالمنه هايبرتنشن في البيت فخلاص.
لو هنديه وعلى فكرة توكولاتة من الأدوية اللي بتوقف الميترين كومتراكشن اللاو عندنا في الميترين بس الحين 7 weeks ووقفه أو لو في ترابل في الكيدني الدكتور حسين هيقول لو العانة فيها ريبال انفولفل مفيش أصلا ماني سترابل أنتي إنفلاماتوري معنى أن أنا في العانة عندها ريبال بروبلم ماني سترابل أنتي إنفلاماتوري إن أنا الحقائق الأدمية غايبة عن ذهني أنا بضر العانة كده فدي مش هتبقى كامل فروم ذا ستارت طبعا السايكروسكور الخبره كله جت من رينال ترانسبلانتيشن ومره ثانيه باكد هنستخدمه امتى لو الروماتولوجي او النفرولوجي ستاف ادفايس بناء على نصيحه الدكتور شيكو عشان كده اي ماي سيلف ما بتدخلش في علاج العاده دي مش هقعد اديها راي واقول لها هو كاتب لي ايه وريني شيل ليه وحط ده لا لو في حاجه عايز استفسر هستفسر منه ده اللي اسمه انتجريتد ابروتش كنا بنشوف في انجلترا كده المالتي ديسيبلينري كلينكس قاعدين على طاوله واحده ده المالتي ديسيبلينري ابروتش اللي موجود اللي نفسنا يتحقق في مصر. In conclusion عشان ما اطولش عليك. Management of systemic lupus erythematosus and pregnancy is different. For sure a challenging problem. For sure. علشان كده ال pre-pregnancy and sorry for the mistake, assessment and counseling, very very important issue. Start from the start. ده مهم جدا جدا جدا. Quiescent disease in favor of pregnancy means no complication. Active disease, or those with neonatal lupus anterior or lupus nephritis or antiphospholipid syndrome, expect complication. And if you are faced with the case, you have to do close monitoring. Close monitoring. Kind of very important, I'd like to concentrate once more that management of systemic lupus and pregnancy needs multidisciplinary setting. Means expert team because I need to optimize the care. I'd like إن أنا highlight الحكمة دي اللي أنا ورثت من تشرشل أحد عظمات التاريخ على السكند وورد وور لما قال الحكمة دي failure to plan is planning to failure. حكمة خطيرة جدا إذا ما كانش عندك بلان صح مش هتوصل لنتائج. إذا حطيت الراجل اللي مش مناسب في مكان مش بتاعه مش هيعمل لك تطوير ولا هتوصل ولا هتوصل أي حاجة. Whatsoever. Failure to plan is planning to failure, and I'd like to finish. تصديقاً على كلام الدكتورة أمل by William Shakespeare once again, the web of our life is of a made of the art of both of the head together. I hope إن أنا أكون نجحت إن أنا to pull the threads in a more clinical way and to put the heads on the points, and I'd like to thank you very much for your attention.